جي ناظرين خبر شامل ڪيون ٿا ڪراچي کان گڏاپ جي علائقي سهراب ٽائون يو سي چار پي ايس نائنٽي نائين ۾ گذشته برساتن کان وٺي برسات جو پاڻي نيڪال نه ٿيڻ چونڊيل نمائندن جي نااهلي ڪراچي انتظاميا پاران ڪو تحرڪ نه وٺڻ سبب مين بازار سميت مختلف گهٽين روڊ رستن تي برسات جو پاڻي بيهجي وڃڻ جون خبرون پرنٽ توڙي الٽرانڪ ميڊيا تي هلڻ بعد پي پي اڳواڻ لالا رحيم پاران ڪراچي واٽر سيوريج بورڊ سان رابطو ڪري صفائي جو عملو گهرائي واٽر ٽينڪر ذريعي گٽرن جو پاڻي نيڪال ڪرائي صفائي ڪرائي وئي. هن يو سي چار مان کٽي ڪري عوام جي ڀرپور نموني سان خدمت ڪنداسين، پي پي اڳواڻ اميدوار نور زمان برفت. تفصيل موجب گذشته وسڪاري کي ڪيترائي ڏينهن گذري وڃڻ سبب P P S ninety nine Sohrab ڳوٺ چار جي لاسي ڳوٺ ۽ ڀرپاسي واري علائقن جي روڊ رستن ۽ مين بازار ۾ گٽر ۽ برسات جو پاڻي نيڪال نه ٿيڻ، چونڊيل نمائندن ۽ انتظاميا جي نااهلي خلاف رهواسين پاران احتجاجي مظاهرو ڪيو ويو هو، جنهن جون خبرون پرنٽ توڙي الٽرنڪ ميڊيا تي هلڻ بعد پي پي جي مقامي اڳواڻ لالا رحيم پاران ڪراچي سيوريج بورڊ جي انتظاميا سان رابطو ڪري صفائي عملو ۽ واٽر ٽينڪر گهرائي جنهن ذريعي لاسي ڳوٺ جي مين بازار ۾ گٽرن جي صفائي ڪرائي پاڻي جي نڪاسي جو نظام درست ڪرايو ويو ان موقعي تي ڳالهائيندي گل گل ملڪ، اصغر برفت، عادل شاهه ۽ ٻين چيو ته پي پي عوامي پارٽي آهي هميشه عوام جي خدمت ڪئي آهي اسان طاقت سرچشمو عوام کي سمجهون ٿا اسان کي اڳ به لاسي ڳوٺ واسين جي خدمت ڪئي آهي انشاء الله هن يو سي چار سهراب ڳوٺ ٽائون تان اسان جي پينل سوڀاري ٿي ڪري هن ڳوٺ جي مسئلن کي حل ڪرڻ جي لاء هر ممڪن ڪوشش ڪنداسين.